تنحى يا حزن واهجر فؤادا، توكل بجد بعزم فصيح، فإني علمت إن الحمد لله، نحمده ونستعينه ونستغفره، ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله، وأشهد أن محمدًا عبده ورسوله، أرسله بالحق بشيرا ونذيرا، ومن يطع الله ورسوله فقد رشد، ومن يعص الله ورسوله فقد ضل وغوى. ولا يذر الله شيئا إلا نفسه. أما بعد، ألا فإن خير الحديث كتاب الله، وخير الهدى هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. يقول الله تعالى عز وجل في القلام المجيد والفرقان الحميد، بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، من عمل صالحا من ذكر أو أنثى وهو مؤمن فلنحيينه حياة طيبة، ولنجزينهم أجرهم بأحسن ما كانوا يعملون. وقال الله تعالى في مقام آخر، ومن أعرض عن ذكري فإن له معيشة ضنكا، ونحشره يوم القيامة أعمى، قال رب لم حشرتني أعمى، وقد كنت بصيرا، قال كذلك أتتك آياتنا فنسيتها كذلك اليوم تنسى. اللهم صل على محمد وعلى آل محمد، كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم، إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد، كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم، إنك حميد مجيد. اللهم اجعل القرآن العظيم ربيع قلوبنا، ونور أبصارنا، وشفاء صدورنا، وذهاب همومنا وغمومنا. اللهم آتك ركابنا وركاب آبائنا وأمهاتنا وإخواننا من النار. اللهم نور قلوبنا بنور القرآن، وزين الأخلاقنا بزينة القرآن. اللهم ارزقنا فإنك خير الرازقين.
اللهم اشفنا فإنك خير الشافعين. اللهم يا حي يا قيوم برحمتك نستغيث. يا شافي الأمراض اشف أمراض الحاذرين الغائبين. اللهم يا قاضي الحاجات اقض حاجاتنا. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدنا علما، رب زدنا إيمانا، رب زدنا خلوصا. سبحانك لا علم لنا إلا ما علمتنا، إنك أنت العليم الحكيم. آمين يا رب العالمين. من رس کرت از گلزار یا رب چروس شن قائم اس ونزار یا رب من رس کرت از گلزار یا رب چروشن قائم اس ونزار یا رب زیسیا جان و دل آلود سبدم بخشتم پان چک غفار یا رب زیسیا جان و دل آلود سبدم بخشتم پان چک غفار یا رب رب شماری چونکا آبنت اترین بخشتم چویچ صفت ستار یا رب رب شماری چونکا آبنت اترین بخشتم چویچ صفت ستار یا رب رب نبی سندی لول سر سرشار کرتم بناؤں تا سندوی تابدار یا رب رب نبی سندی لول سر سرشار کرتم بناؤں تا سندوی تابدار یا رب رب را چوم از فقر و فاقه بخل و تبذیر میتاؤں اعتدالک یار یا رب رب را چوم از فقر و فاقه بخل و تبذیر میتاؤں اعتدالک یار یا رب رب برستل آشت منظور خالد ویراچس ناو دیس ونیتار یا رب رب برستل آشت منظور خالد ویراچس ناو دیس ونیتار یا رب آمین ثم آمین. افتتاح سنر تمام قسم حمد و ثنا
تحریف و تحمید شکر و صفاس بزرگی و برتری زیبات شایا شایا نشان کائنات کس معبود برحق اس لائق کائنات کس مسجود برحق اس لائق یسناو نامی اسم گرامی حضرت اللہ جل جلالہ جل شانہ جل ذکرہ اور یہی اللہ تعالیٰ جو پنس ربوبیت ساندر پنس الوحیت ساندر تو پنن اسما و صفات اندر کنتلا شریف ہرگاہ اگر وہی کائنات کے روزن والے لوکو یا اللہ تعالیٰ سن وحدانیت قبول کر یا اللہ تعالیٰ سن کنر قبول کر اللہ تعالیٰ سن عقید توحید قبول کر اللہ تعالیٰ زونک ذات و صفات اس اندر کنتلا شریک اللہ تعالیٰ زونک ذات و صفات اس اندر کنتلا شریک تمن متعلق چھ بشارت بوزنمز بشیر پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم متفق علی حدیث مبارک راوی حدیث حضرت عثمان رضی اللہ تعالی عنہ فرماون فرمو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرموک من مات وهو يعلم انه لا اله الا اللہ یمی شخص سیت حالت سندر موت آو زی سوسنا اللہ تعالیٰ سوروی کنستی معبود برحق زانن سوسنا اللہ تعالیٰ سوروی کنستی پنن حقیقی معبود برحق زانن سوسنا اللہ تعالیٰ سوروی پنن دست مبارک کنستی برونکن پھالاون سوسنا اللہ تعالیٰ سوروی کنستی اولاد منگن تمیس متعلق چی بشارت بوزنمز محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہو اگر ات حالت سندر موت آس لا الہ الا اللہ دخل الجنہ تمی شخص اس کر داخلی جنت پروردگا رب العالمین سنرس نصیب سندر تتھوزنی جنت ایسی دی پانی زندگی اکی دی توحید اس پر بسر کرنک توفیق آمین یا رب العالمین اور اللہ تعالی سنین تعریفا سوت سوت اسن بیش بہا درود و سلام درود و برکات یہ مجلس ان طرف از ازل تا عبد ایدم تا صبح قیامت سارنی پیغمبر علیہ الصلاۃ والسلام پر بالعموم بالخصوص ایسن یم امت کس رہ برست رہنما ہس محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ہن پر حمد و ثنا تو درود و سلام پت مسلمانو اللہ تعالی ہن چھ سوری انسان میچ ہند پود کرمت ات کت قرآن مجید تہ گوا اور اس سارنی ہند باب صوب چھ بنومت حضرت آدم علی نبینا علیہ الصلاۃ والسلام اور ات کت تہ قرآن مجید گوا اس سارنی ہند باب صوب چھ بنومت حضرت آدم علی نبینا علیہ الصلاۃ والسلام اور ام اعتبار چھ سارنی انسانن ہز بنیاد کنی زی سون باب صوب سون مول چھ سون جد امجد حضرت آدم علی نبینا علیہ الصلاۃ والسلام مگر ییلہ اس پنہ سماج اس اندر پنہ نظر چھ دوڑاون ییلہ اس پنہ سوسائٹی سروے چھ کرن وار یہو اعتبارو چھ اخ انسان بیس انسانس نش مختلف نظر گسا اگر اس امی اعتبار چھ سوری مسلمان کنی زی سون باب صوب چھ حضرت آدم علی نبینا علیہ الصلاۃ والسلام مگر ییلہ اس پنہ سماج اس پنہ سوسائٹی اندر وچھن چھ وار یہو اعتبارو چھ اخ انسان اخ مسلمان بیس مسلمانس نش مختلف نظر گسا اگر اس وچھو شکل و صورت کے اعتبار تہ چھ اخ انسان بیس انسانس نش مختلف کریو پنہ سوسائٹی سروے ترویو پنہ سماجس کن نظر اللہ تعالیٰ ہن چھ اڑ انسان اڑ مسلمان سفید ژمہ ہند بنمت اور ات برعکس چھ اللہ تعالیٰ ہن کانہہ کہن ژمہ ہند آسن بنومت اور یتھے پٹھ چھ اللہ تعالیٰ ہن کانہہ سنس گھرس اندر کانہہ ژھوٹ بنومت اور کانہہ بوڑ بنومت گو شکل و صورت کے اعتبار چھ اخ انسان بیس انسانس نش مختلف نظر گسان ام اعتبار چھ اخ انسان بیس انسانس نش مختلف اور یتھے پٹھ ییلہ اس وچھو معاشی حالات کے اعتبار تہ چھ اخ انسان اخ مسلمان بیس مسلمانس نش مختلف نظر گسان
وشو پنن سوسائٹی دا سماجس اندر كتاح چه الله تعالیٰن مال دار بنائمی كتاحن چه الله كتاحن لوکن چه الله تعالیٰن گاڑ کرمت آتا مال قرمت آتا يعني ونوك مدات مقصد كتاح چه الله تعالیٰن امیر بنائمی تحت بارکس يلس پنن سوسائٹی اندر نظر شتراون كتاح چه الله تعالیٰن غریب مفلس فقیر بنائمی يمن پننس غرس اندر اک دو کھنچن چه موجود آسن إذا كانت معاشي حالات كأعتبار تشو أخ إنسان بيس إنسان سنش مختلف نظر غصان أخ مسلمان بيس مسلمان سنش مختلف نظر غصان اور إذا كانت إيمان تعمل صالح كأعتبار تشو أخ مسلمان بيس مسلمان سنش مختلف نظر غصان كنت أشياء الله تعالى سنن غامن اندر نيك آسن بنائمين كنت أشياء الله تعالى نيكو كار آسن بنائمين يم دوهرات الله تعالى سنز عبادة چه انجام آنن يم دوهرات الله تعالى سنز عبادة تس اندر مشغول چه روزن يم دوهرات الله تعالى سنز بھرائز انجام چانن ارش تم لوگ تس سان سوسائٹی اندر موجود مگر احت بارکس چه اس پنی سوسائٹی اندر تم افراد تیوشن تم اشخاص تیوشن يم دوهرات الله تعالى سنز معصية تس اندر لطو پد چه آسن يمن نا دوست چه الله تعالى یاد آسن نا روت لشو رب العالمين یاد آسن يمزن گناه کرنس اندر لطو پت شا آسن مگر مینو عزیزو تو مینو شفیقو مینو مسلمانو يم سوری انسان يم سوری مسلمان پنن پنن اعتبار الگ آسن کی باوجود پنن پنن الگ اعتبار الگ آسن کی باوجود چی يم سوری انسان سوری مسلمان ایک اس کچھ پر متفق نظر گا سا سپت امیر استن یا غریب استن سپد مسلمان ایستن یا رب بچوئین فاسق تو کافر ایستن سپد شکر گزار ایستن یا ناشکر گزار ایستن سبا اخلاق ایستن یا بد اخلاق ایستن سبا کردار ایستن یا بد کردار ایستن ساری چھ اکس کتھ پر متفق نظر گا سا سکت چھ سارنی چھ تمنا آسن سارنی چھ شوق و ذوق آسن زی از کس دنیا ساندر خوش تو خوشحال زندگی عطا کرن حضرت اللہ جل جلاله جل شانه جل ذكره يا زندگی اندر نہ مصائب تو مشکلات آسن يا زندگی اندر نہ غم تو تفریق آسن ساری انسانن جو تمنا یہ ہوئی آسن آرزو یہ ہوئی آسن شوق و ذوق یہ ہوئی آسن از گس اللہ تعالی دنیا کے مصائب تو مشکلات نش نجات دن از گس اللہ تعالی غم تو تفریق نش نجات دن از گس اللہ تعالی بیمار داری تو قرض داری نش نجات دن اور علماء کرامو چھ بہترین مثال کرمز بایا فرموک یت پوئنٹ اخ تاجر پنس تجارتس وسیع کرن خاطر اخ کاروبار پنس کاروبارس وسیع کرن خاطر زیادہ کھوت زیادہ نفع کماؤن خاطر پنن صلاحیت لوکن اندر چھ باون پنن تمام توانائی لوکن اندر چھ استعمال کرن گو اخ شخص بیس انسان یہ صبح سے لے کر شام تک محنت مشقت کرت اور کس اندر لطو پت شو سبدن اور کس اندر شرابور شو سبدن علماء کرام کرن بیان فرماون یمن دنوانو ہند مدا تو مقصد چو اکوی آسن یمن دنوانو ہند مدا تو مقصد چو آسن سو موزور ایستن سو توجر ایستن سو کاروبار ایستن یمن سارنی شو مدا مقصد آسن از گس ام کاروبار کی ذریعہ زیادہ کھوت زیادہ نفع حاصل کرن از گس ام تجارت کی ذریعہ زیادہ کھوت زیادہ نفع حاصل کرن اس کے زیادہ کھوت زیادہ مال حاصل کرن امتجارت کے ذریعے اور تے مال ذریعے بنائے سن زندگی آسان حضرت اللہ جل جلالہ جل شانہ جل ذکر تے مال ذریعے بنائے سن زندگی دنیا سندر خوش تو خوشا ہم تے وسائل اس دنیا سندر برہن کو نیم یل اس مال سان زندگی اندر میسر آسے ایزی اللہ تعالی آرام تا آسوی زندگی بسر کرنو توفیق گو نقط تمہیدن چھس بہ پنن شاگردان الفاظن اندر تو سمجھاؤن یتھن زِ اکس انسانس بالعموم تو اکس مسلمانس بالخصوص کت کٹ مل خوشگوار زندگی کت کٹ مل مدر تو میر زندگی کت پٹ مل خوشگوار تو خوشحال زندگی دنیا اندر یا زندگی اندر نہ غم تو تفریق آسن یا زندگی اندر نہ مصائب تو مشکلات آسن یا زندگی اندر نہ قرض داری تو بیمار داری آسے مسلمانو تم اصول کر بیان علماء کرامو کم اصول چھ کرمت بیان یم اصول اس پن زندگی اندر اپناؤ
اور سن زندگی بنائے خوش تو خوشحال کائنات پروردگار گڑی اصول علماء کرام کرن بیا اگر دنیا اس اندر خوش تو خوشحال زندگی ہن تمنا چھو تھاون اگر دنیا اس اندر مدر تے میر زندگی ہن تمنا چھو تھاون گڑی اصول کرن علماء کرام بیان فرماون گڑی اصول یہ اصول اپنے یہ پن زندگی اندر کہن وجہ چھن تون زندگی بنائے خوشگوار دنیا اس اندر حضرت اللہ جل جلاله جل شانه جل ذکر گڑی اصول خوشگوار زندگی خوشگوار زندگی حاصل کرن خاطر سگو ایمان تعمل صالح رب فرماون قران مجید اس اندر سورہ نحل آیت نمبر 97 رب فرماون اس میں آغاز اس اندر آیت کریمہ تلاوت کر رب فرماون من عمل صالحا من ذکر او انثى یہ شخص نیک عمل کرن اس شخص عمل صالح شکرن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مسلمانو یا توجو تھڑی عمل ورین قرآن مجیدن تھڑی عمل ورین محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایتن فرموک من عمل صالح عمل صالح مسلمانو یا توجو عمل وایت تیل قبولیت کس درجس عمل بین تیل عمل صالح یل عمل اندر بڑ ز شرط لبنی گڑی شرط چھو إلى عبادة غزار عمل آسي کرن امس گوڑ يوك شرط يغس عبادة صرف صرف الله تعالى سن خدر کرو امس گس ات عمل اندر صرف الله تعالى سن خوشنودی الله تعالى سن رضا من دي آسن اش گوڑ يوك اصول عمل صالح بن خدر دوئم اصول دوئم شرط يل عمل صالح بني سگو يل عبادة غزار انسان عمل کر ات عمل گس مهر آسن محمد رسول الله صلى الله عليه وسلم یہ ثابت آسین محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہنش تیل بن عمل صالح تیتس کالس کرنا اللہ تعالی عبادت گزار سنس عمل قبول ایتس کالس نیم بڑ شرط عبادت سندر لام نیمس رب فرماون من عمل صالحا من ذکر او انثى رب فرماون اساس نیک عمل شی کرن یہ شخص عمل صالح شی کرن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم من ذکر او انثى سو مرد ایستن یا عورت ایستن سو مرد ایستن یا مسترات ایستن اس تی شخص نیک عمل چو کرن رب فرماون وهو مؤمن مگر شرط چو سو گس ایمان ولا سن مگر شرط چو تم گس ایمان آسن انمت ان تؤمنو باللہ وحده تم گس ایمان آسن انمت اللہ تعالی سنیس وحدونیت اس تم گس ایمان آسن انمت ملائکن پر اللہ تعالی سنن رسولن پر اللہ تعالی سنن نازل کردہ کتابن پر آخرت کس دوہس پر اور یس بر چیز شو ارکان ایمان اندر سگو تقدیر اس پر گس ایک مسلمان ایمان آسن رب فرماون من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن اس شخص اس نیک عمل شی کرن سو مرد ایستن مسترات ایستن مگر شر چ سو گس ایمان ولا سن تم بت فرماون رب فلا نحيينه حياتا طيبه تم شخص اس کرو یہ زرت زندگی عطا یا رسول اللہ تم شخص اس کرو اس مدر تمیر زندگی عطا دنیا اس اندر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ زندگی مزن پت تم مصائب تو مشکلات آسن یہ زندگی مزن پت تم غم تو تفریق آسن یہ زندگی مزن پت تم بیمار داری تو قرض داری آس مگر شر چھس یل عمل صالح کرن وول بن اور بے بن ایمان انن وہ رب سن دربار رب فرماون من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن فلنحيينه حياة طيبة تم شخص اس کرو رت زندگی عطا اس ایمان ان پت عمل صالح کرن وول بن ولنجزينهم اجرهم باحسن ما كانوا يعملون اور تمن نیک عملن ہند بدلی تمس مسلمان ضرور دن سو بدل گو تمس دی آخرت اس اندر جنت پروردگار مسلمانو وعد کرن خوشگوار زندگی ہند اللہ تعالی بیس آیت بیاق آیت کریم رب فرماون سورہ رعد آیت نمبر 13 رب فرماون الذین آمنو یملوکو ایمانن ربس پیٹ وعملو الصالحات بے کرک عمل صالح سڑی عمل نکیں عمل صالح کرو طوبى لهم وحسن مآب رب فرماون تہندی خاطر یہ خوشحالی اور تہندی خاطر یہ اللہ تعالیٰ رت ٹھیکان تھومت تیار کرت سو رت ٹھیکان گو تہندی خاطر اللہ تعالیٰ جنت تھومت تیار کرت طوبى لهم بیٚیہِ چھُ تہندی خاطر خوشحالی
تمن کا دنیا اس اندر خوش تو خوشحال زندگی عطا اللہ تعالی تمن دی اللہ تعالی مصائب و مشکلات و نش نجات یل تم ایمان ان پت عمل صالح کرن ول بن مسلمانو گڑی اصول خوشگوار زندگی ہن یا زندگی اندر مصائب تو مشکلات اس سار نش ام خوشگوار زندگی ہن تمنا اس تلاز مجلس اندر وتن اخ مسلمانا تو دبن سودا مشن گارس اندر مصائب مشن مشکلات مشن غم مشن تفریق مشن قرض داری تو بیمار داری مگر مسلمانو اگر تمنا چھو تھاون اگر شوق و ذوق چھو تھاون اس گس دنیا اس اندر رت زندگی عطا کرن پروردگار مدر تو میر زندگی عطا کرن پروردگار خوش تو خوشحال زندگی عطا کرن پروردگار علماء کرام فرماون ایمان ان پت بنیو روی زمین اس پر عمل پیرا خوش تو خوشحال زندگی کرو عطا کائنات رب العالمین پروردگار رب چون وعد خلیفی کرن وول کی إلى أخ بندي مسلمان إلى أخ بندي مؤمن إيمان أن پت عمل پیرا سب دي إشو ربنا وعد تومد كريت كيز رب شن نعوذ بالله وعد خلائفی کرن وول نعوذ بالله رب شن عبوز ونن وول الله تعالى شو قرآن مجید سي اندر فرماون سورة بقى سورة آل عمران اس اندر إن الله لا يخلف الميعاد إشو آية كريم اقلاش تو كيس إن الله لا يخلف الميعاد رب فرماون رب العالمين فرمان پانے بے شک اللہ تعالی شن وعد خلافی کرن وول ایل بند عمل پیرا سب دے ایمان ان پد کہن وجہ شن تمس کر دنیا اس اندر خوش تو خوشحال زندگی عطا حضرت اللہ جل جلالہ جل شانہ جل ذکر اور یم نے دون آئے کریمان ہن جواب چا اللہ تعالی ہن بدل چا اللہ تعالی ہن بیس آئے کریم اس اندر بیان کرن اگر میں مسلمان عمل پیرا سب دیو عمل پا گڑن ایمان ایمان ان پت عمل پا را سب دو گو دنیا زندگی تے بنائے اس خوشحال اخرت زندگی تے کرے اس رستگار حضرت اللہ جل جلالہ جل شانہ جل ذکر ہر گا اگر وے دنیا سان دی رو گردان بنو نہ اون رب اس پہ ایمان نہ گو عمل صالح کرن وول اس معصیت اس ان اللہ تو پت روز تمس متعلق رب فرماون دنیا سان دنیا فاصلہ تے اخرت فاصلہ تے تمس رب فرماون قرآن مجید سے اندر رب فرماون سورة طه آیت نمبر اخد صوو پیٹ اخد شت و تام رب فرماون ومن اعرض عن ذکری فإن له معیشة ذنکا یہ میز بیان ذکر نشکرو اعراض یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ذکر دپیت گو اولا اکید توحید کیا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو افضل الذکر لا الہ الا اللہ رب فرماون ومن اعرض عن ذکری یہ معنی ذکر نش اعراض کر یہ معنی دین نش یہ معنی دین اس اعراض کر اس معصیت اس اندر لا تو پترود یہ ذکر کر اعراض یعنی یہ اس روگردان بنیو اس معصیت اس اندر لا تو پترود فإن له معیشة ضنکا تمی شخص سن زندگی حس بنا ہوئی تنگ حال یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس تنگ حال زندگی از مسلمان دنیا سن اللہ بن جو ایک طرف مصائب بی طرف مشکلات بی طرف غم تو تفریق اللہ تعالی نے ایک طرف مال کرمت عطا بی طرف نو سکون کم کم گاڑی تو بنگل کرمت اللہ تعالی نے عطا بی طرف نو سکون اچھ بنیادی وجہ رب فرماون ومن اعرض عن ذکری یلتے میانی ذکری نش اعراض کرو یلتے روگر دان بنیو اللہ تعالی سن دربار یعنی یلتے نافرمان بنیو اللہ تعالی سن دربار یلتے شریعت حکم کریو پامال یلتے مانیو حکم اللہ تعالی سن تو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فإن له معیشة ذنکا تم شخص سے زندگی بنا ہوئی تنگ حال یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اگر از مسلمان تنگ حال زندگی ش لبن اگر از مسلمان اس پر مصائبن پر مصائب جیون چ اگر از مسلمان اس پر مشکلاتن پر مشکلات جیون چ چ سانن گناہن نو وجہ چ واضح ربن کرمت قران مجید اس اندر بیان فإن له معیشة ذنکا تم سنس معیشت اس اندر تم سس اس تم شخص اس برو کن زندگی اس بنائی تم اس تنگ حال حضرت اللہ جل جلاله جل شانه جل ذکر ات برکس اگر سو ایمان ان پت عمل پیرا سب دے خوش تو خوشحال زندگی کرس عطا حضرت اللہ جل جلالہ جل شانہ جل ذکر ایکو دنیا کال امس رو گردان اس رب سن دین نش بوت پی اس رب سن دین اس رب سن دربار رو گردان بین ایکو دنیاوی طور امس عذاب اخروی طور تے فرماون رب ونحشره یوم القیامت اعمى
رب فرماون يلي روگردان شخص قیامت کی دوخڑا ہی کرنے اس کو اندھا کر کے اٹھائیں گا اللہ تعالی ای آمہن سے تلنے امس آس نے اچھن گاش کے اس روگردان آس بنیو مد دنیا سندر اس نافرمانی کرن وول آس بنیو مد دنیا سندر اس اللہ تعالی سنس معصیت اس اندر لطو پت روزن وول انسان آس دنیا سندر ونحشره يوم القيامة أعمى مسلمانو يا تزو أمي سلو آخرت اس اندر أعمى هن سوت پروردگار رب فرمان قال ربي لما حشرتني أعمى يمي سي أعمى هن سوت لنا پروردگار أم پر لگي پنس رب اس دریافت کر پنس رب اس لگ ون اے رب قال ربي لما حشرتني أعمى چكيس تل تسو يتن أعمى هن سوت وقت كنت بصيرا بي دنیا سندر وشن وولوسوس ميزة دنيا سندر يمن اچن غاش اسد دتمت بي دنيا سندر يمو اشو خوب اچن وول اسس رب فرمائس قال كذلك اتتك آياتنا فنسيتها كذلك اليوم تنسى رب فرمائس اي سوال کرن والي سوش خدا پن سكاس تلوك میں آمان سو اشي چا وجه پنن گنها کی وجه سو اتکل سو روغر دان بنیوك دنیا سندر چاہے آئی مین آئے کریم اکروں کن چاہے آئی واز و نصیت کرن وول چاہے آئی رسول اکرم صلی اللہ علیہ وسلم سن فرمان بوزناون وول تو نے ان کو دھدکارا تو نے ان کو جھٹلایا چاہے مورد نتی ہون چاہے بنیوک روگردان ات پونچ چاہے پس پشت روت میون قرآن و حدیث دنیا سندر آج میں تجھے اسی طرح جہنم میں بھلا دوں گا ات کونٹ سے میون دین دنیا سندر بلوت آج میں تجھے اسی طرح جہنم میں بلا دوں گا اشو رب فرماؤن قرآن مجید سندر یا ایسے اخروی حال امس گناہگار سن یا ایسے قیام دکدہ امس حال امس گناہگار سن اس روگردان آسے بنیوم دنیا سندر اس اللہ تعالیٰ سندس معصیت اس اندر لطو پت آسے رودم دنیا سندر اشو ربن وعدو کرمت قرآن مجید سندر یہ گئی پھرس کسنس تو پھرجر سے زندگی ات برعکس امس میں یہ تمنا آسے مے گھس دنیا زندگی تے آباد کرن آخرت زندگی تے رستگار کرن حضرت اللہ تمس کے نسخ دیتو من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن ایمانا پت بنن روئے زمین اس پر عمل پیرا کرن وول فلنحیینہ حیاتا طیبہ تمس شخص سے کرو اس رت زندگی عطا دنیا سندر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تمی شخصس کرو اس مدر تمیر زندگی عطا دنیا سندر تمی شخصس دمو اس چھٹکارا مصائبو نش مشکلاتو نش غمو تو تفریقو نش اس ایمانن پت روئے زمین اس پر عمل پیرا سب دے اور فلنحیینہ حیاتا طیبہ ولنجزینہم اجرہم باحسن ما کانوا یعملون دنیا سندر دموس خوشحال تو خوشگوار زندگی مگر تتی اوت نہ کیا تمس کرو اخروی زندگی تے آباد یعنی تمس کر داخلی جنت پروردگار اس ایمانن پت عمل پیرا سب دے اگر میں روگردان بنیو اللہ تعالی سن دربار آئے کریمہ بوزو تمس تل آمہن سویت پروردگار اخروی طور فَإِنَّ لَهُ مَعِيشَةً ذَنْكَ دنیا سندر بنائی تمس زندگی تنگ حال حضرت اللہ جل جلالہ جل شانہ جل ذکر یعنی مسلمانو ونک مدات مقصد اگر دنیا سندر خوش تو خوشحال زندگی ہن تمنا شو تھاون اگر شوق شو تھاون اس گسے یت پر پھتن تو پر آشوق دورس اندر مدر تو میر زندگی عطا کرن اللہ تعالی ایمانن پت بنو عمل پیرا سبدن ول ایشو نسکو جت من اللہ تعالی ہند محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایگو گوری کو اصول دوی اصول فرماون علماء کرام سو ایمان سدی تعلق تھاون سو تقوا انہیں پرہیزگاری اللہ تعالیٰ سن دربار تقویٰ گزار کردار ہاؤن اللہ تعالیٰ سن دربار کھوچن وول بنن یہ دنیا کیوں مصائب مشکلاتو غمو تفریقوں نش نجات حاصل کرنے کا بہترین ذریعہ بیان کرمت اللہ تعالیٰ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم رب فرماؤن قرآن مجید سندر سورہ طلاق آیت نمبر زد ترے رب فرماؤن ومن یتق اللہ اے دنیا سندر ایمان اکتے اسلام اک دعویٰ کرن والو اے دنیا سندر مسلمان اندن سفن اندر شامل گسن والو ومن یتق اللہ اس اللہ تعالیٰ سن دربار تقویٰ گزار کردار ہاون وول چھو اس اللہ تعالیٰ سن دربار تقویٰ گزار بنن وول چھو
اس اللہ تعالی سن دربار تقوی گزار کردار اپناون وول چھو تمس متعلق چھو بیان کرمت اللہ تعالی ہن یجعل له مخرجا تمس چھو اللہ تعالی مصائبو تو مشکلاتو نبر کرن خاطر کانت کان وقت کرن اللہ تعالی اختیار مینو عزیزو تو مینو شفیقو اگر مصائبو مشکلاتو غمو تفریقو چونال علم تقوی گزار زندگی کریو بسر تقوى غزار كردار اپناون بول بنيو اشو واد كرمت الله تعالى قرآن مجيد سندر ومن يتق الله اس الله تعالى سندر بار تقوى غزار كردار اپناون بول بن يجعل له مخرجا مصائب و مشکلات و غم و تفريق و بیمار داری قرض داری نش نبر کرن خاطر شس کان حد کان وات کرن اختیار حضرت الله جل جلاله جل شانه جل ذکر یہ تو یوت نہیں کہ عشان نوجوانن اندر بالخصوص نوجوانن اندر کیا یہ مطلب بے روزگاری یہ مطلب مسلمانن چن کاروبار کن جائے بالخصوص نوجوان دپن مولوی صاحب یم نجی ہاشم بچ بچ ڈگری کرمز مطلب اللہ تعالی چن روزگاری سوز رب فرماون ومن یتق اللہ یجعل له مخرجا ويرزقه من حيث لا يحتسب اس اللہ تعالی سن دربار تقوا گزار کردار اپناون وول چھ اچھس مصائب تو مشکلات و نش کانت کان وقت کرن اللہ تعالی اختیار اور نبر چھس کرن بے فرماون رب و يرزقه من حيث لا يحتسب تمو وتو چھس اللہ تعالی رزق سوزن یمن وطن ہن تمس مسلمان اس وہم گمان چھ اس تمو وتو چھس اللہ تعالی برکت درواز کھولن یمن وطن ہن تمس وہم گمان چھ اس مگر کاس انسان اس ومن يتق الله اس الله تعالى سن دربار تقوى گزار کردار اپناون وول بنے اس دنیا کے چپس بنے اللہ تعالی اس کھوچن وول یزن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو اتق الله حيث ما كنت یہ تھنتے اسو تو اللہ تعالی اس بنیو کھوچن وول یہ تھنتے اسو تو اللہ تعالی سن دربار بنیو تقوى گزار کردار اپناون وول رب شو فرمان ومن يتق الله يجعل له مخرجا مصائب تو مشکلات اندر کریو نبر و يرزقه من حيث لا يحتسب تمو و تو سوز و رزق یمن وطن ہن تو ہم گمان نہیں آسو گئی اخ آیہ کریمہ بیا اخ آیہ کریمہ رب فرماون سورہ اعراف آیت نمبر 90 رب فرماون ولو ان اهل القرى امنوا اگر ہزم بستی ول ایمان ان پت ولو ان اهل القرى امنوا اگر ہزم بستین اندر روزن وال لوک ایمان ان پت آمنو وتقو ایمان ان پت تقوی گزار کردار اپناون وال بدن شورا فرماون سورہ اعراف آیت نمبر 90 ولو ان اهل القرى آمنو وتقو اگر ہز بستین اندر روزن وال لوک ایمان ان پت تقوی گزار کردار اپناون وال بدن لفتحنا علیہم برکات من السماء والارض رب فرماون تہند خاطر کھول بہ برکتک درواز آسمان اندر تو زمین اندر تہ برکتک درواز کھول اللہ تعالیٰ تمہ شخص سن خاطر اس ایمان ان پت تقوا گزار کردار اپناون وول بن اللہ تعالیٰ سن دربار اخ مشہور واقعہ کر بہ بیان اس نصیحت آموز واقعہ چھ بالخصوص نوجوانن خاطر کیاز آز چھ سری نوجوان دین نش روگردان بنے مت فیشنک بنے مت شکار مغربی تہذیبک بنے مت شکار دین ترویت ہر کانہہ کام کرن خاطر تیار روسٹر بنے مت ولاگر بنے مت یوٹیوبر بنے مت دین ترویت ہر کانہہ کام کرن خاطر تیار اللہ تعالیٰ سندس معصیتس اندر لتو پت روزن تمن نوجوانن خاطر نصیحت آموز واقعہ فرماون اکس نوجوانس اوس اللہ تعالیٰ ہن تقوا گزار کردار اللہ تعالیٰ ہن عطا کورمت تقوا گزار کردار اس اخ مسلمان نوجوان بسر کر فرمان ات اسنحس اندر ات زمرس اندر درائے اک ساتھ اکس بادشاہ سن کور پن گھر سدائے اکس جنگل علاقس کن پنن ویسن تو پنن سہیلین سو چکرس یہ مستند تو صحیح واقعہ تاریخ دانو لکھمت فرمان یل بادشاہ سن کور چکرس درائے پنن سہیلین تو پنن ویسن سوت نوجوانن خاطر نصیحت آموز واقع تقوی کس بارس اندر تقوی کس زمرس اندر الی ویسن تو سہیلین سے درائے اللہ تعالی سن نشانی وچھنے
اللہ تعالیٰ ہن کور بیان پھر میس روئے زمینس وچو اللہ تعالیٰ سن نشانی کت کت چھ اللہ تعالیٰ ہن تھامز وقت حالات و نزاکت فرماون یہ بادشاہ سن کور پنن ویسن تو پنن سہیلین سے درائی چکرس اکس جنگل علاقس کن اکس پہاڑ علاقس کن اور یہ لیے چکرس چھ امس سوت وتی گو ژیر آئیں گٹ گئی اس امس ویسا آس سوت تم بٹکے امس نش یم گئی آخ اکس نش جدا یمن چھ وی وتھ یون ات نہ آخ اکس میلن اور نہ ام جنگل نش نبر کھر نبر نیرن خاطر وت یون ات یہ بادشاہ سن کور یہ سوچان مے آس گڑ گر مول پراران وی کیا کرو مے جنگل اندر نیرن خاطر وت تون ات فرمان امس پی دور اکس جائیں اکس جگہس کن نظر اتن اتن لائٹ دزان یہ بادشاہ سن کور سوچان چھنا سنا بہ وات اوتن اتن ما آنس ڈیر ڈفر مس کس مس جوبنی ووبنی بہ دس ہے بتس مسافر بہت آئیس یت کٹ پن ویسن سہیلین ست مسافر چس وت ترم راتس خطر دیو جائیں پنا فرمان یل وچ یہ بادشاہ سن کور اتن یتن یہ گاش اس دزان اور اتن وچن یل اوتن وز اتن وچن اخ جوبنی بنائت اتن وچن اخ جوبنی بنائت ات جوبنی وچن نبر درواز بند یعنی کوٹ کشرس اندر ات کوٹس اس نبر درواز بند اور اندر اس لائٹ دزان یہ سوچان یہ نوجوان کور بادشاہ سن سوچان چھنا سنا اگر بہ اندر ثائس ات مسن دہشت پرندہ انسان ام میس عفتس کرن پار پار اللہ اکبر وچ سا تقوا گزار کور کیا اس فرمان بہ اگر اندر اچ ات مسن دہشت پرندہ انسان ات مسن بے حیات بے شرم انسان مے ونکن روتل مینس حیاس کرن پار پار مینس عفتس کرن پار پار مگر بے طرف یہ سوچان روتل ہن وقت آوئی کان موزی جانور آوئی کان جنگلی جانور انس بھی اتنی کھیت ون کیا کرو ون گئی یہ اعتماد پشرون پن پان اللہ تعالیٰ ہس اور سوچان چھ وس بہ اوڑ اندری یہ سن آس اندر کن دسو مے کر رچ اللہ تعالیٰ فرمان یل مت دروازس ٹھک ٹھک دت اتھ جھوپڑی ہندس دروازس یل ات جھوپڑی ہندس دروازس ٹھک ٹھک دت یل درواز ترو یل اور اکس کنجس اندر اس اخ نوجوان طالب علم پنس تعلیم ست محو یل امس طالب علمس امس نوجوان بادشاہ سن کور کن نظر پے یہ شرکیو پنس کنجس اندر یل امس ون ہے کور ثت کٹ آئے یور اشن شریعت دن اجازت ونکن روتل ہند وقت ثت کٹ ثائق اجازت ورائی اندر یہ ثائے اندر اور ام پہ لجس یہ ون اے نوجوان اے پنس علمس ست محو روزن والے بھائیس نم غرض بہ کر چنس اسلامس تو ایمانس پار پار بھائیس نم غرض زٹ بٹکاوت اللہ تعالیٰ سن وت نش بس مسافر بہس درامز پن ویسن تو سہیلین ست بہس پن ویسن تو سہیلین ست درامت چکرس وقت حالات و نزاکت وتھی آئی نا ات ثیر گو ون تم رات سم جائیں پنا کیا چی نا فرمان یاد اللہ تعالیٰ سن ومن احیاها فکانما احیا الناس جميعا یعنی انسانیت اندر اخ شخص بچو زن تہ بچون سری انسانیت فرمان یہ نوجوان طالب علم گو اعتماد ون کیا کر اور ام پتہ گو امس جائیں پناہ دن خطر تیار امس بادشاہ سن کور اور فرمان یل مے ثیر گو یل شونگ وقت ووت امس نو امس بادشاہ سن کور کھت وی نندر ام پتہ لوگس یہ نوجوان طالب علم ون ہوک چی کنجس اندر بستر تراو تو شونگ یہ لگ اس ون بادشاہ سن اوٹ ٹھی نا شونگن دس نا بستر اکوئی میسر یہ بہس پان شونگن مے وی پان بیداری کریں اور سہ شونگ فرمان یل شونج راتس اور یل صبح گو یل صبح گو پن بادشاہ لوگ پرس غور کر مین کور کت یل سہ پنہ گھر وچان کور چھ موجود پن ساتھی لوگ بادشاہ ون ہے نیرو سا نیرو سا مین کور ثان تھی وچ مین کور کت راتس فرمان یل آئی کور گھر ان واپس یل کور آ ون ہے کور ثت راتس چنئی نا چنے پائی پتہ راتس ثت راتس شنگت ثت کرت پن رات بسر یل گھس ون ہے باب صب مے رایا یت بہ گیس پن ویسن ست پن سہیلین ست یت پہ پھلانی جائیں جنگل علاقس کن چکرس مے رو وت وت اس نوجوان اخ طالب علم اکس جھوپڑی اندر مے گزر پن پن رات تم سمنس آ تم نوجوان طالب علم کورا جرت تم گزر اکس شہزادی ست پن رات ان سہ نوجوان بلائت ان سہ طالب علم بلائت پن ساتھی دتک حکم
ییلہِ آو نوجوان اَننہٕ ییٚلہِ آو سُہ طالبہِ علم اَننہٕ پرہیزگار طالبہِ علم اَننہٕ اور حُکُم لوٚگ بادشاہن دیُن بادشاہن دیُت حُکُم یہِ کھٲلِہُن سۄ پھاسے ہِنٛدِس تختس کیازِ أمۍ کوٚر اکھ جُرت زِ أمۍ گُزٲر میانہِ شہزادی سۭتۍ اکھ راتھ فرماوَن ییٚلہِ آو پھاسہِ ہِنٛدِس تختس پٮ۪ٹھ کھالنہِ اور یہِ شہزادی آیہِ اوٚتھن دوٚپنس ہے بابہٕ صٲب أمِس وَن تہٕ اکٕے کَتھ دوٚپُس ییٚلہِ بہٕ کالچَن شٔنگِتھ ٲسٕس تَتھ کَمرَس اَندَر ژٕ دوٚپُس ییٚلہِ سُہ ژونٛگ اوس دَزان ییٚلہِ سُہ شمع اوس دَزان ژٕ دوٚپُس ژٕ کیازِ اوسُکھ پَنٕنۍ أنٛگٕج ژٕ تَتھ شمہَس پٮ۪ٹھ تھاوان تَتھ نارَس سۭتۍ کیازِ اوسُکھ ژٕ پَنٕنۍ أنٛگٕج تھاوان بادشاہن ووٚن وۄنۍ أمِس نوجوان طالبہِ علمَس وَن سا ژٕ کیازِ اوسُکھ وۄنۍ پَنٕنۍ أنٛگٕج تَتھٮ۪ن تھاوان یہِ چھُ کورِ ہُنٛد سوال وَن سا کیازِ اوسُکھ تھاوان یہِ نوجوان لوٚگُس وَننہِ ہے بادشاہ سلامَس وۄنۍ چھُو تۄہہِ سزا دیُن تُہۍ چھُو وۄنۍ بہٕ مارنُے تہٕ مٲرِن وۄنۍ دِیِو تُہۍ مےٚ پھٲسۍ تُہۍ کَتھ چھُو وۄنۍ مےٚ یِم داستان بوزٕنۍ دوٚپنَس نہ مےٚ وَن تہٕ تُہۍ دوٚپنَس مےٚ اوس فرمانہِ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یا کیٛاہ ییٚتٮ۪ن زٕ غیر محرم آسن اکھ نوجوان غیر محرم تہٕ بیٚیہِ نوجوان لٔڑکی غیر محرم تَتٮ۪ن چھِ ترٛیِم ضروٗری آسان شیطان مےٚ اوس راتھ کیُتھ یِوان شیطان مےٚ اوس سُہ اُکساوان گۄناہ کرنہٕ خٲطرٕ مےٚ اوس سُہ اُبہارن گۄناہ کرنہٕ خٲطرٕ آز چھے شہزادی سٕنٛز کوٗر آز چھے بادشاہ سٕنٛز شہزادی گرے آمٕژ وَلہٕ کر گۄناہ کٕہٕنۍ چھُے نہٕ وٕچھان مےٚ اوس تَمہِ بہٕ اوسُس تَمہِ ساتہٕ پَنٕنۍ أنٛگٕج تَتھ شمہَس پٮ۪ٹھ تھاوان اور پَتہٕ اوسُس پَنٕنِس پانَس وَنان پانو ژٕ نہ چھُکھ ییٚمہِ شمہُک نار ہٮ۪کان برداشت کٔرِتھ ژٕ کیٛاہ ژٕ کَتہِ ہٮ۪کَکھ سُہ نار برداشت کٔرِتھ یَتھ نارَس مُتعلق فرمو رۄبَن وقوٗدُہَن ناسُ وَلحِجارا یُس نار اللہ تعالیٰ ہن کَنیو سۭتۍ تہٕ اِنسانو سۭتۍ زالنہٕ آسہِ تھوٚمُت یہِ اوس تقوا گُزار کِردار أمِس نوجوان طالبہِ علمہٕ سُنٛد ییٚلہِ أمۍ بادشاہن بوٗز آ یوٗت تقوا گُزار اِنسان اوسا پَتہٕ ہسا میٲنۍ کوٗر أمۍ سٕنٛدِس جھونٛپڑی اَندَر راتَس دوٚپنَس ژےٚ ہیوٗ کُس آسہِ دُنیاہَس اَندَر تقوا گُزار کِردار اَپناوَن وول پھاسہِ نِش تہِ ترٛووُن یَلہٕ اور پَنٕنِس نِکاحَس اَندَر دِژنَس پَنٕنۍ یہِ شہزادی ہا مُسلمانو مُسلمان یَس دَپان سُے بٔنۍزِ ہے کیٛاہ مُسلمانو چھُ اوٚنمُت نظرِ تَل تی کٔرۍزِ ہے رۄب فرماوَن وَلو اَننہٕ اَہلَل قُرا آمَنو ییٚلہِ بٔستی نَدَر روزَن وٲلۍ لوٗکھ ایٖمان اَننہٕ پَتہٕ تقوا گُزار کِردار اَپناوَن وٲلۍ بَنن لَفَتَحنا عَلَیْہِم بَرَکاتٍ مِنَ السَّمَاءِ وَالْأَرْضِ تِہنٛدِ خٲطرٕ کھول بہٕ برکتٕکۍ دروازٕ آسمان اَندرٕ تہٕ زٔمیٖن اَندرٕ وٕچھِو نوجوان طالبہِ علم سٕنٛدِ خٲطرٕ کِتھ کٔنۍ کھول اللہ تعالیٰ ہَن برکتٕکۍ دروازٕ بادشاہ سٕنٛز شہزادی آیہِ نِکاحَس اَندَر أمِس چھےٚ وۄنۍ تَمہِ پَتہٕ کُنہِ چیٖزٕچ ضوٚرَتھ سورُے مال ماتا موٗجوٗد رۄب فرماوَن ییٚلہِ تُہۍ تقوا گُزار کِردار اَپناوَن وٲلۍ بٔنِو وَمَن یَتَّقِ اللّٰہَ یَجْعَل لَہُ مَخْرَجا مصٲیبو تہٕ مُشکِلاتو اَندَر کَرہو نٮ۪بَر مُصیٖبتَس اَندَر آیاو وَلنہِ پھاسہِ ہِنٛدِس تختَس پٮ۪ٹھ کھژاو مُصیٖبت پٮ۪ٹھ ووٚن رۄبَن بۄن وجہ بَنووُن أنٛگٕج اوس تھاوان کَتھ پٮ۪ٹھ نارَس پٮ۪ٹھ یعنی وجہ اوس تقوا گُزار کِردار اوسُن ہوٚمُت اللہ تعالیٰ سٕنٛدِ دربار وَیَر زُکھ ہُمِن ہے صُلا یہ تسِب تٔمۍ وَتہِ سوٗز اللہ تعالیٰ ہَن رِزِق وَمو گُمانَس اَندرٕے اوسُس نہٕ بادشاہ سٕنٛز کوٗرٕے آیَس نِکاحَس اَندَر مُسلمانو وَننُک مُدا تہٕ مقصد ییٚلہِ تُہۍ تقوا گُزار کِردار اَپناوَن وٲلۍ بٔنِو ییٚلہِ تُہۍ اللہ تعالیٰ سٕنٛدِ دربارٕ کھوژَن وٲلۍ بٔنِو وَمَن یَتَّقِ اللّٰہ تقوا گُزار کِردار اَپناونہٕ پَتہٕ تُہٕنٛدٮ۪ن مصٲیبَن تہٕ مُشکِلاتو تۄہہِ دِیِو اللہ تعالیٰ مصٲیبو تہٕ مُشکِلاتو نِش نجات وَننُک مُدا تہٕ مقصد خۄشگوار تہٕ خۄشحال زِندگی کَرِ تٔمِس مُسلمانَس عطا ایٖمان اَننہٕ پَتہٕ اَمنہِ صالح کَرَن وول اَمنہِ صالح کَرنہٕ پَتہٕ تقوا گُزار کِرداوَن اَپناوَن وول کٕہٕنۍ وجہ چھُنہٕ تٔمِس کَرِ دُنیاہَس اَندَر خۄش تہٕ خۄشحال زِندگی عطا حضرتِ اللہ جل جلالہُ جل شانہُ جل ذِکرہ وآخِرُ دعوانا الحمدُ للہ رب العالمین